بسم الله الرحمن الرحيم انا لله وانا اليه راجعون کہاں مدینہ کہاں کربلا کہاں مدینہ کہاں کربلا کہاں کا مسافر کہاں لوٹے آمد امام حسین علیہ السلام بلند تر صلوات اللہ صل علی محمد وفاد کو سم کلیم جھڑ گئے کلام جھڑ گئے وفاد کو تور دام جسم کلیم جھڑ گئے کلام جھڑ گئے عباس غربت دے شہنشاہ کو عباس غربت دے شہنشاہ کو اہیر کر کے سلام جھڑ گئے وفاد کو تور دام جسم کلیم جھڑ گئے کلام جھڑ گئے تو پتر ہاتون حل عطا دا میں پتر آقا کنیز مادا تو پتر کلیم جھڑ گئے کلام جھڑ گئے تو پتر ہاتون حل عطا دا میں پتر آقا کنیز مادا پھیرا تا مولا حسن ہے تیڈا پھیرا تا مولا حسن ہے تیڈا اے وین کلیم جھڑ گئے کلام جھڑ گئے عباس دے بازوں آپ رو کے حسین غربت دے ڈیند ہو کے میڈی امیری دا نام غازی میڈی امیری دا نام غازی قدر شناسی نام جھڑ گئے وفاد کو تور دام جسم کلیم جھڑ گئے کلام جھڑ گئے علم رکھ وفاد کو تور دام جسم کلیم جھڑ گئے کلام جھڑ گئے فضل دا کلیم جھڑ گئے کلام جھڑ گئے فضل دا بابا جھڑیاں ہے گوہر دھائی ہے بے آس آلے اتھر ایڈو جھڑی مشک لا فتا دی ایڈو جھڑی مشک لا فتا دی اڈو معصوم آدھے جام وفاد کو تور دام جسم کلیم جھڑ گئے کلام جھڑ گئے لتا جھل کے تیر
ਗਿਆ ਪਰੇ